چیف جسٹس پاکستان ءَ پیسرگیں ڈپٹی اسپیکر قومی اسمبلی قاسم سوری ءِ نااہلی ءِ کیس ءَ ریمارکس داتگاں کہ قاسم سوری ءَ تحریک عدم اعتماد پیش بوگ داشتگ ءُ قاسم سوری ءَ ملک ءِ آئینی بحران ءِ سبب جوڑ بوتگ، پمشکا آئی ءِ ہلاف سنگین غداری ءِ کاروائی پرچا مان کنیں۔ سپریم کورٹ ءَ چیف جسٹس پاکستان ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ کیس گوش داشتگ۔ قاسم سوری ءِ نیمگ ءَ چہ نعیم بخاری ءَ دلائل داتگ انت۔ چیف جسٹس ءَ گوشتگ کہ قاسم سوری ءِ تحریک عدم اعتماد پیش بوگ ءَ چہ دارگ سپریم کورٹ ءِ پنچ ججاں قرار داتگ۔ آئی ءِ ہلاف سنگین غداری ءِ کاروائی بئیگ لوٹیت۔ چیف جسٹس پاکستان ءَ پیسرگیں ڈپٹی اسپیکر قومی اسمبلی قاسم سوری ءِ نااہلی ءِ کیس ءَ ریمارکس داتگاں کہ قاسم سوری ءَ تحریک عدم اعتماد پیش بوگ داشتگ ءُ قاسم سوری ءَ ملک ءِ آئینی بحران ءِ سبب جوڑ بوتگ، پمشکا آئی ءِ ہلاف سنگین غداری ءِ کاروائی پرچا مان کنیں۔ سپریم کورٹ ءَ چیف جسٹس پاکستان ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ کیس گوش داشتگ۔ قاسم سوری ءِ نیمگ ءَ چہ نعیم بخاری ءَ دلائل داتگ انت۔ چیف جسٹس ءَ گوشتگ کہ قاسم سوری ءَ تحریک عدم اعتماد پیش بوگ ءَ چہ دارگ سپریم کورٹ ءِ پنچ ججاں رد قرار داتگ، آئی ءِ ہلاف سنگین غداری ءِ کاروائی بوگ لوٹیت۔